پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. اماوس جا شاگرد، لوقا، چوويهه باب، بند دروازن جي پويان. يوحنا، دروازي کي تالو لڳائي ڇڏ. مون کي انهن تي اعتبار نه آهي. پهرين انهن يسوع کي قتل ڪيو، هاڻي اسان جي پويان به ايندا. مايوس دل سان يسوع جا شاگرد بند دروازن جي پويان ويٺا هئا. ڇا انهن کي خبر نه هئي ته يسوع جيئرو ٿي اٿيو آهي؟ جڏهن ته مريم هن سان ڳالهه ڪئي هئي. اسين اچي ويا آهيون. کوليو. ڪلپاس، توهان پهرين گهر واپس ڇو نه آيا؟ اسان يسوع سان ڳالهه ڪئي. هو جيئرو آهي. توهان ان کي ڪٿي ڏٺو؟ سڀ ڪجهه ٻڌايو. پهرين ته اسان هن کي بلڪل به نه سڃاتو. هي سڀ ڪجهه ائين ٿيو ته اسين هلندي هلندي ڳالهه پئي ڪئي، اوچتو هڪ ماڻهو آيو ۽ اسان سان گڏ هلڻ لڳو ۽ اسان جي ڳالهه ۾ شامل ٿي ويو. هن اسان کان پڇيو ته توهان ڪنهن جي باري ۾ ڳالهه ڪريو پيا؟ مون چيو، ڇا توهان صرف اڪيلا آهيو جنهن کي اها خبر نه آهي ته يروشلم ۾ ڇا ٿيو آهي ته يسوع کي صليب ڏني وئي؟ هن اسان کي بيان ڪيو ته خدا ته اڳ ۾ ئي اها اڳڪٿي ڪري ڇڏي هئي ته اهو سڀ اهڙي طرح ٿيڻو آهي. پڪ آهي ته ان کي ڪلام جي سٺي ڄاڻ هئي. اسان ماٺ ٿي وياسين. وقت گذري ويو ۽ جڏهن اسين شهر ۾ پهتاسين ته اونداهه ٿي وئي هئي. اسان ان کي شام جي ماني لاء اندر اچڻ جي دعوت ڏني ۽ پوء ائين ٿيو، هن ٿوري ماني ورتي، دعا ڪئي، ماني جا ٻه ٽڪر ڪيا ۽ اسان کي ڏنا، تڏهن اسان ان کي سڃاتو. يسوع، پر جڏهن اسان کي اها سمجهه آئي ته هو ڪير آهي، هو غائب ٿي ويو اسان جي اکين جي سامهون ۽ پوء هو اتي نه هو. اهو سچ آهي، بلڪل سچ آهي. اسان يسوع سان ڳالهه ڪئي ۽ پوء اسان تيزي سان ڊوڙيا، جيترو تيز اسان ڊوڙي سگهندا هئا، ته جيئن توهان کي خبر ڏيون ته هو جيئرو آهي. جڏهن ماڻهو يسوع سان مليا ته هو ان ڳالهه کي رڳو پاڻ تي نه رکي سگهيا، پر انهن ٻين کي به هن جي باري ۾ خبر ڏني. جڏهن اهي ٻه ماڻهو ٻين کي ٻڌائي رهيا هئا ته ڇا ٿيو، اوچتو يسوع اتي ئي ان ڪمري ۾ اچي موجود ٿيو. انهن کي پنهنجا هٿ ۽ پير ڏيکاريا. توهان جي سلامتي هجي، هي آئون ئي آهيان. انهن کان پوء شاگردن کي ڀروسو ٿي ويو. يسوع جي باري ۾ ٻڌڻ سٺي ڳالهه آهي. يسوع سان ملڻ سان سڀ شڪ دور ٿي وڃن ٿا ۽ خوشي ملي ٿي. اڳئين ڊرامي ۾ ميلني ۽ سارا اسان کي ٻڌائينديون ته هو يسوع سان ڪيئن مليون. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.